ڪچهري ڪونه ڪئي ته ويهه ته ڀلا ڪچهري ڪيون ٿا. سائين ڇا حال آ؟ خوش آهيو؟ خير؟ سائين خير لڳو پيو آ، ٻيو امن آ، سڪون آ، توهان ٻڌايو ٻيو؟ ٻيو خير لڳو پيو آ دعا. ٽي پٽ، او تنوير پٽ. جي بابا، جي بابا. مهمان آيا، وڃ ڪو چانهه پاڻي. نه نه سائين ماني ٻاني جي ڪا تڪليف ڪانهي، ڪا چانهه ٻانهه پي آيو آهيان بس گهرو. پٽ تنوير پٽ ڏي حوال منهنجا سگريٽ وٺي آئين. بابا سائين مان گهر جو سودو وٺڻ ويم پئسا ئي ڪونه بچيا. خالق پٽ، او خالق پٽ. جي بابا سائين. منهنجي نسوار وٺي آئين. اڄ مون کي بابا سائين مزوري ئي ڪونه وٺي. هي ڇا ٻارن کان مزوري ٿو ڪرائين؟ ٻارن جي هن مهل پڙهڻ جي عمر آ، تون هن کي جبري ڪم ڇو ٿو ڪرائين؟ تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو عبدالخالق آهي. پڙهڻ چاهين ٿو؟ توکي شوق آهي پڙهڻ جو؟ ها. مان جيئن ٻار اسڪول آيا ڏسندو آهيان ني ويندي ته منهنجي به دل چوندي آهي ته مان به اسڪول ڇو نه پڙهان. پر تون پڙهندين؟ ها مون کي به شوق آهي. مون کي بابا چيو مزوري ڪر تون. ٻارن جو احساس ڪر هن کي پڙهاء اسڪول. چئين ته جائي ٿو تون به. ٺيڪ آهي اڄ کان پوء مان اسڪول پڙهائيندس ٻارن کي داخل ڪرائيندس. پٽ پڙهو A B C D E. السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام. سائين ٻارن جو پڙهڻ تي شوق ٿيو آهي انهن کي وٺي آيو داخلا ڏيارائڻ. اها سٺي ڳالهه آهي تمام بهترين. سائين انهن کي ڪاپيون ٻاپيون وٺي ڏنيون ته انهن کي پڙهائجو. ويو. شاگردو هي توهان جا نوان دوست آيا آهن انهن کي گڏ ويهاريو. هر گهٽي هر جاء تون روشني ڦهلاء تون هر گهٽي هر جاء تون روشني ڦهلاء تون زندگيء ۾ رنگ ڀر سونهن سان سهڪار ڪر.